ناظرين اوهان سان اهم خبر شيئر ڪنداسين لاڙڪاڻو کان ارادو نيوز جي نمائندي حيدر علي سرهيو جي سنڌ جي سينيئر صوبائي وزير شرجيل انعام ميمڻ جي هدايتن تي واڌو ڀاڙو وٺندڙ ٽرانسپورٽرن خلاف جاري مهم جي سلسلي ۾ regional transport secretary Ejaz Ahmed Sarhio جي اڳواڻي ۾ عيد جي موقعي تي پي ٽي ايس روڊ تي قائم ڪوچن توڙي مختلف هنڌن تي قائم وين اڏن جو دورو ڪري گاڏين ۾ سفر ڪندڙ مسافرن کان ڀاڙي بابت معلومات ورتي ۽ پنٽي گاڏين جي چيڪنگ پڻ ڪئي وئي جنهن دوران regional transport secretary traffic police ساڻ ڪندي مسافرن کان اوڳاڙيل 4000 روپيا ھزار واڌو ڀاڙو واپس ڪرائي واڌو ڀاڙو وصول ڪندڙ ڪوچن ۽ وين وارن مٿان 9000 روپيا ڏنڊ لڳائي کين سختي سان هدايت ڪئي ته هو واڌو ڀاڙو وٺڻ کان پاسو ڪن ٻي صورت ۾ سندن خلاف سخت ڪارروائي ڪئي ويندي. ان موقعي تي regional transport secretary Ejaz Ahmed Sarhio Irado news سان ڳالهائيندي چيو ته عيد جي موقعي تي مسافرن کان واڌو ڀاڙو وصول ڪندڙ گاڏين وارن کي هرگز بخش نه ڪيو ويندو، گاڏين کي چيڪنگ ڪرڻ وارو عمل روزاني جي بنياد تي جاري ساري رهندو. السلام عليڪم مين هون عامر حسين الرحيم مارڪيٽنگ ڪي طرف سي فرحان علي وارث سٽي جو ڪي سيف اينڊ سيڪيور پروجيڪٽ هي اور تمام ادارو سي منظور شده هي پري لانچنگ ڪي بعد اب ڪرني جا رهي هي اپني پروجيڪٽ ڪو لانچ پري لانچنگ ريٽس جو ڪي 180 گز ڪا پلاٽ 3,36,000 ڪا ٿا اور اس ڪي انسٽالمينٽ ٿي 5600 اور اب ڪرني جا رها هي اس ڪو 5 لاک پي اور اسي طريقي سي 120 گز ڪا پلاٽ جو ٿا وو 5 لاک ڪا ٿا جو ڪي اب هوني جا رها هي 8 لاک ڪا اور اس ڪي انسٽالمينٽ ريٽ ٿي 8500۔ پروجيڪٽ پر ڊولپمينٽ ڪا ڪام بهت تيزي سي جاري هي تو آج هي اپنا پلاٽ جلد از جلد بڪ ڪروائين فرسٽ جون سي پهلي پهلي اور اپنا فيوچر سيو ڪرين اپني بچو ڪا فيوچر سيو ڪرين بهت شڪريه الله حافظ.